السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ والی ہک افسوسناک ویڈیو دے نال۔ جی دوستو، سوشل میڈیا جیڑھے وی کھولو نا، ہر پاسے قتل و غارت دا بازار گرم ہے۔ حالانکہ ہݨ سی سی ڈی وی بݨی ہے، انہاں کتنے مجرماں کوں کیفر کردار تک پہنچائے، لیکن اس دے باوجود وی قتل و غارت دے وچ کوئی کمی نہیں آندی پئی۔ اے تاں جیڑھی ساݙی اے ہݨ عید گزری ہے، ساݙی اس عید آلی ݙیہاڑی کتنے نوجوان جیڑھے ہن، او اس دنیا توں قتل و غارت دے وچ لڳے ڳئے۔ میݙے اپݨے شہر دے وچ ݙو نوجوان، سوہݨے نوجوان چلے ڳئے۔ اے ہݨ تساں ݙٹھا ہوسی، تھانہ کالا دی حدود دے وچ ہک نہایت خوبصورت جوان، مطلوب حسین سیہاݨی، جیڑھا اپݨے کریانے دی دکان دے اتے ٻیٹھا ہئی، موٹر سائیکل تے بندے آئن، اس کوں قتل کر کے فرار تھی ڳئے۔ ہر پاسے قتل و غارت دا بازار گرم ہے۔ ہݨ اے جیڑھا اڄ واقعہ پیش آئے، تھانہ شاہ صدر دین دے ایریے دے وچ، جیڑھا اݙے میاں ابراہیم، اتھاں نہایت افسوسناک واقعہ پیش آئے۔ اڄ ہک نوجوان نے بڑا غلط قدم اٹھائے، ہک بے گناہ ٻچی کوں شہید کر ݙتا۔ او ٻچی پتافی فیملی they نال اس دا تعلق ہے، تے اے لڑکا اس دا قریبی رشتہ دار وی ہئی۔ جیڑھا اس دا، ݙسیندے پئن، جیڑھا اس دا والد ہے، جیڑھا اوندا سالا ہے نا، اوندے سالے دا بیٹا ہئی۔ او ایں لڑکی دے نال شادی کرݨا چاہندا ہئی، لیکن لڑکی اس چیز دے اتے راضی کونہ ہئی۔ اے لڑکی نرسنگ the course کریندی پئی ہئی ڈی جی خان۔ اے حسب معمول اپݨے جیویں روٹین اس دی ڈیلی دی ہئی۔ اے جیڑھی ہݨ اے گرین بساں سٹارٹ تھئین، اے تھئیں سٹاپ دے اتے بس دا انتظار کریندی پئی ہئی۔ اے اوندا رشتہ دار جیندا ناں تنویر ہے، اے اتھاں پہنچ ڳئے۔ لڑکی کوں آکھس جیڑھا نا بھئی، میں نال کار اچ ٻہہ۔ اس آکھیا، نہیں، میں تیرے نال کار اچ کیوں ٻہواں، میں بس تے ویساں۔ اس آکھیا، نہیں، توں میں نال جیڑھا نا کار اچ ٻہہ۔ لڑکی اس کوں اگنور کیتے۔ اس آکھیا، سوال ہی پیدا نہیں تھیندا، میں تیرے نال ونڄاں کیوں؟ رشتہ دار وی ہیں۔ اس توں بعد اس جیڑھا نا، اس کوں اسلحے دے زور تے اغوا کرݨ دی کوشش کیتی ہے۔ والعلم اس کوں اغوا کر کے کتھاں نیو ہئی، لیکن ٻچی جیڑھا ہے، او انکاری تھی ڳئی۔ اس آکھیا، کجھ وی تھی ونڄے نا، بھاویں اسلحہ ݙکھا، بھاویں کجھ کر، میں تیرے نال نہ ویساں۔ اس طیش دے وچ آ کے، غصے دے وچ آ کے، اس لڑکی دے اتے فائر کیتے۔ اتھے نال ہک ریاض ناں دا ہک بندہ، جروار قوم دا دلیر جوان ہے، جیں اپݨی زندگی دی پرواہ نہ کریندے ہوئے کوشش کیتی ہے اس ٻچی کوں بچاوݨ دی۔ اس بندے اوندے تے فائر کیتے، او وی زخمی تھی ڳئے۔ الحمدللہ کہ اس ٹائم اس دی حالت خطرے توں ٻاہر ہے۔ اس توں بعد اس ݙٹھا کہ جیڑھا نا ہݨ بھئی بندہ ہک زخمی میں کر چھوڑا ہے، تے ٻچی وی جیڑھا نا اس دنیا توں چلی ڳئی ہے، شہید تھی ڳئی ہے۔ اڳوں اس کوں اپݨا انجام وی نظر آندا پیا ہے۔ اس توں بعد اس اپݨی کن پٹی دے اتے ہی ریوالور رکھ کے تے، پسٹل ہئی یا ریوالور ہئی، جی شے ہئی، اس آتشیں اسلحے نال اپݨی زندگی دا خاتمہ کر گھدا۔ اوندی وی اتھے موقع دے اتے ڈیتھ تھی ڳئی ہے۔ پولیس والے آ ڳئے، انہاں اپݨی تفتیش کیتی ہے، ڈیڈ باڈیاں کوں ٹراما سینٹر منتقل کیتا نے۔ اتھاں انہاں دا پوسٹ مارٹم تھیسی، پوسٹ مارٹم توں بعد جیڑھا ہے نا، ڈیڈ باڈیاں ورثاء دے حوالے کیتیاں ویسن۔ ٻچی دا تاں اڄ میاں ابراہیم اݙے دے اتے پٹرول پمپ دے اتے 6 وڄے اوہدا نماز جنازہ ادا کیتا ویسی۔ اللہ پاک اس دی مغفرت فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ تے او بدبخت انسان جئیں اپݨی زندگی وی تباہ کیتی، اپݨی زندگی دا خاتمہ کیتس تے ہک بے گناہ ٻچی کوں شہید کر ݙتس۔ ݙو گھر برباد کر ݙتن اس بندے۔ اسلام، ساݙا اسلام اجازت ݙیندا ہے ٻچی کوں اپݨی زندگی دا فیصلہ کرݨ دا۔ سݨدے پئے ہیں کہ ٻچی تاں نرسنگ the course کریندی پئی ہے، تے جیڑھا بندہ ہے اوندی کوئی خاص تعلیم کونی، لیکن او ایندے نال شادی دا خواہشمند ہے۔ ٻچی چونکہ شریف ہے، شریف خاندان نال دا تعلق ہے، تے جیویں ساݙا سرائیکی وسیب the culture ہے کہ ٻچیاں دے فیصلے والدین کرن، کیونکہ فرمانبردار ٻچی ہے، اس دا وی ایہو نظریہ ہے کہ جتھاں والدین رشتہ کر ݙیسن، میکوں آمین ہے۔ ایکوں خوامخواہ فورس کرݨا نہایت ہی غلط ڳالھ ہے، جیڑھا کہ لڑکی اس کوں نظر انداز کریندی ہے، اس کوں جیڑھا ہے لفٹ نہیں کریندی۔ اگر کوئی اس دا کوئی مسئلہ ہے تاں اپݨے رشتہ دار ہن، اپݨے گھر آلیاں نال ڈسکس کرے ہا، اپݨے والدین نال ڈسکس کرے ہا کہ میں اس ٻچی نال شادی کرݨا چاہنا۔ جیڑھے کوئی گلے شکوے ہن، والدین آپس وچ ٻہہ کے طے کرن ہا۔ اگر وت وی لڑکی کوں اعتراض ہے، نہیں کرݨا چاہندی، تاں والدین جیڑھا نا جیڑھا فیصلہ کرن ہا۔ تے جیویں لڑکی کوں او تنگ کریندا ہئی، پتہ نہیں لڑکی اپݨے گھر وی ݙسا ہوسی، سارا کجھ کیتا ہوسی، لیکن چونکہ قریبی رشتہ ہئی، زیادہ جیڑھا نا انہاں اس ڳالھ کوں محسوس نہیں کیتا۔ تے اڄ اس دا ہک بھیانک ترین رزلٹ سامݨے آئے۔ اللہ پاک ہر کہیں دے عزتاں کوں محفوظ رکھے یار۔ اے سوشل میڈیا دے اتے اساں جیڑھا ݙیہدے پئے ہیں، اڄ کل ٻچیاں دے نال ٻہوں زیادہ تشدد، جنسی تشدد ہی تھیندا پئے۔ ٻچیاں کوں اغوا کرݨ دا سلسلہ ہی ٻہوں زیادہ چلدا پئے۔ پچھلے ݙینہہ تساں ݙٹھا ہوسی ہک ٻچی پشاور دی، جیڑھی سندھ اچوں برآمد تھئی ہے۔ کیا آکھے یار بندہ، ہݨ معصوم ٻچیاں دے نال زیادتیاں تھیاں پئیاں۔ کوئی ݙیہاڑ ایسی خطا کونی جݙݨ اے جنسی درندے اپݨی کوئی واردات سر انجام نہ ݙیون۔ سی سی ٹی وی بݨی ہے، سزاواں وی ملیاں، لیکن اس دے باوجود وی نہ اے جنسی تشدد رکدا پئے، نہ اے قتل و غارت رکدی پئی ہے۔ اصل وچ جیڑھا اے سزا جزا دا عمل ہے نا، ایندے وچ جیڑھی تاخیر ہے، اے غلط ہے۔ اے تاخیر نہیں ہووݨی چاہیدی۔ کتنے مجرم ٻیٹھن جیڑھے لوکاں دیاں زندگیاں دا خاتمہ جنہاں کر چھوڑا ہے۔ سزائے موت وی تھئے ہن، لیکن سزا دے اتے عمل درآمد نہیں تھیندا پیا۔ جیڑھے اے جے درندے ہن، انہاں کوں سرعام پھاسی ݙیوݨی چاہیدی ہے۔ سرعام نیوے وی ݙیندے تاں جیڑھے سزائے موت تھئے پن، انہاں دی سزاواں دے اتے عمل درآمد تاں کیتا ونڄے۔ کجھ خوف تاں ہووے بھئی اڄ اگر اساں کہیں کوں زندگی توں محروم کریندے پئے ہیں تاں ساݙا انجام وی ایویں تھیوݨا ہے۔ جیڑھے قتل و غارت کریندن، اے اڳوں دے بارے چ سوچیندے نہیں۔ حالانکہ اڳوں دے بارے چ وی سوچݨا چاہیدا ہے کہ اڳوں کے بݨدن حالات۔ جیل کٹݨا کوئی سوکھا کم تاں نہیں، او وی اوکھا ہے۔ جیندے کول پیسہ ہے، او آسانی نال جیل کٹ سڳدا ہے، ادروائز اتھاں تاں مشقت ہے، سارا کجھ ہے۔ پچھوں جیڑھی والدین دے اتے گزردی ہے، بھیݨیں بھراواں تے گزردی ہے، کݙاں اس دا تصور کیتا ہوئے؟ وکیلاں دیاں فیساں تھی ڳیاں، تھاݨے دے خرچے تھی ڳئے، باقی کیس دی پیروی تے کتنے خرچے تھیندے نے، کتنا کجھ تھیندا ہے۔ گھر دے برتن تک وک ویندے نے، جائیداد وک ویندی ہے کیساں دے اتے، دشمنیاں وکھریاں تھی ویندیاں۔ تے اڄ کل جیڑھے نظام ہن، جھوٹے گواہ، یہ وہ کر کے تے کجھ عرصے بعد بری تھی ویندن، ہائی کورٹ اچ اپیل کریندن، اتھوں بری تھی ویندن۔ اے سارے ہݨ اے میانوالی دے وچ وی جیڑھا اے واقعہ بݨا ہے، عمران ناں دا بندہ درگی خیل جیڑھا قتل تھئے، ایندے اتے وی ݙو کیس ہن 302 دے قتلاں دے، اور اے بندہ ݙوہاں کیساں چوں باعزت بری تھیا، بے گناہ اس کوں قرار ݙتا ڳیا ہے۔ اے ہک اپݨے قبیلے دا ہک بندہ جیڑھا نا اس لطیف اللہ، او درگی خیل ہے، اس کوں اس قتل کیتا ہے۔ اوندے وچ حالانکہ عدالت اس کوں بے گناہ کر ݙتا ہے، لیکن ورثاء جیڑھے ہن، او اس چیز کوں برداشت نہیں کریندے۔ پر جیندے کول پناہ گھدی ہوئی ہے، اتھاں انہاں دوستاں کوں پیسے ݙے کے 45 لکھ روپیہ اس کوں مرایا ڳیا۔ تے قتل و غارت رکݨی چاہیدی ہے۔ اگر اس کوں قرار واقعی سزا مل ونڄے تاں اڄ اے کم نہ تھیوے ہا۔ اے جیڑھے سارے اے نوجوان، جذباتی نوجوان، جیڑھا کہیں دی ٻچی کوں زبردستی گھن ویندن یا اپݨی ٻچی اپݨی رضا نال ہی ویندی ہے، تاں اے خانداناں دی دشمنی بݨ ویندی ہے۔ اکثر لوگ جیڑھا نا ٻچی کوں مار ݙیندن، ٻچے کوں مار ݙیندن۔ کوئی جرگہ فیصلہ کرے تاں رشتے ݙتے ویندن، کروڑاں روپے ݙتے ویندن۔ کیا فائدہ؟ جیڑھی ٻچی والدین دی عزت نہیں رکھدی، جیڑھی ونڄ کے تے شادی کریندی ہے، اوندے پچھوں اپݨے والدین نال، رشتہ داراں نال قطع تعلق تھی ویندا ہے۔ کل کوں اوندے تے جیڑھی وی پریشانی آوے اس ٻچی دے اتے، اس کوں آپ کوں برداشت کرݨی پوندی ہے۔ کیوں جو اس دا والدین والا دروازہ ہمیشہ واسطے بند تھی ویندا ہے، رشتہ داراں والا بند تھی ویندا ہے۔ شوہر جے جیہاں سلوک کرے، اس کوں برداشت کرݨا پوندا ہے۔ تاں انسان کوں سوچ سمجھ کے قدم اٹھاوݨا چاہیدا ہے۔ اے جیڑھے سارے بھٹکے ہوئے جوان ودن، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جیڑھے اے واقعات ݙیہدے ہیں، دل کوں ٻہوں تکلیف تھیندی ہے یار، کہ اساں کیڑھے پاسے ویندے پئے ہیں۔ میں اڳے وی ہک ݙو ویڈیو دے وچ میں اکثر آہدا رہنداں کہ اے ہک سرچ آپریشن ہووݨا چاہیدا ناجائز اسلحے دا۔ جتھاں جتھاں ناجائز اسلحہ ہے، اس کوں ریکور کرݨا چاہیدا ہے۔ جب تک اے ناجائز اسلحہ ہے، اس وقت تک قتل و غارت نہیں رک سڳدی۔ کم از کم جیڑھے اے ناجائز اسلحہ ݙیوݨ والے ہن، جیڑھے سرحدی علاقے ہن، انہاں دے اتے جیڑھا نا نظر ہووݨی چاہیدی ہے، اتھاں سختی ہووݨی چاہیدی ہے، اس دا رستہ بند کرݨا چاہیدا ہے۔ اے سارا بلوچستان والے پاسوں، کے پی کے والے پاسوں ناجائز اسلحہ آندا پئے، ایکوں روکݨا چاہیدا ہے۔ ایندے خلاف ہک آپریشن ہووݨا چاہیدا ہے ناجائز اسلحے دا۔ 13، 20، 65 لڳدا ہے جیڑھا کہ قابل ضمانت ہے۔ تے جتھوں ناجائز اسلحہ ہووے، اس دے مطابق جیڑھا نا، اگر کہیں کول پستول نکل آئے تاں 13، 20، 65، کلاشنکوف نکلے 13، 20، 65، کوئی اس دی سخت تے ٹھوس سزا ہووݨی چاہیدی ہے۔ تے باقی اللہ پاک مہربانی کرے، جیڑھے ایں قتل و غارت دے وچ ٻچے شہید تھی ڳئے، ٻچیاں شہید تھی ڳئیاں، اللہ پاک انہاں کوں اپݨے جوار رحمت وچ جگہ ݙیوے، اللہ پاک انہاں دی مغفرت فرماوے تے ایجھیں درنداں کوں اللہ پاک کیفر کردار تک پہنچاوے۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں دعا ہی کر سڳدے ہیں، دعا ہی ݙے سڳدے ہیں۔ تے اللہ پاک ہر مسلمان دیاں ٻچیاں کوں، ہر مسلمان دیاں عزتاں کوں اللہ پاک اپݨے حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، اے اڄ دی ہک افسوسناک ویڈیو ہے، جیڑھی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔